اللهم لعن قتلة الحسين عليه السلام وأصحابه. قالوا إن لله وإنا إليه راجعون. قیامت دن گزر چکا وہ گھڑیاں قریب آ گئیاں جڑی معصومت یتیمی دے لمحات یہ وقت کچھ لمحیاں دا مہمان رہ گئے ظاہر دس دن تو سم خان دیتیاں اپنے اپنے عقیدے اور ظرف دے مطابق ساری رات تو سجا کے ماتمی عزادار تھوڑے چہرے پہ تھکاوٹ یہ لمحے جڑا لمحہ شفیع لاشا چا چار اج کوئی دعا منگل کے دل میں رسول دے ویلے اج بہتر جنازہ جتنا دیر سکو مفان دے لو تقریباً ساری لاشاں چا بیٹھے اس ٹائم بالکل شہادت شبیر کا وقت قریب ہے کیونکہ سارے متقدمین ذاکرین یا روایات مقتل تو بین ہی یہ اشارے ملتے ہیں کہ ساڑھے ترے کے قریب شبیر گھوڑے تو لہ رہے یہ وہ وقت ہے جس وقت چوں پاسے لاشاں نے کوئی دو میلاں تو چاہیے کوئی چار میلاں تو چاہیے کچھ نو میلاں تو چاہیے ساری لاشاں جنگے شہداء رکھی ہوئے تھے تے لاشاں نہیں چاہیے دو بھنیاں دیاں بہن دی جوڑی ہے قبل فضل لباس دی لاش لے چاہیے یہ بڑے دیے کیوں نہیں چاہیے تے سرکار دی لاش کیوں نہیں چاہیے جو بولو سو کہ میں بیان کراں بہن بھرا بیٹھے خیمے تے نو میل تو باہروں آواز ہے ماما اساں لہ پیا شبیر دے کلمہ سے ہوا آواز پہنچایا بھرا بہن دے سامنے بیٹھے تڑپ کے اٹھے کوششیں بھی یہ میری بہن نہ پتہ لگے کی رسم گا تیری جوڑی گھوڑیاں کو لے گئے ایک ایک ادا دعا کفے علی دی دی زندگی چ پہلی والی شبیر تڑپ کے اٹھ دے ویکھیا سی میری سہن جی خیر ہوئے ویر کتنے چلے فرمایا کہ نماز جائی کوئی مجبوری ہے میں بس ہونے کیا تھے ہونے آیا ایتھوں آئی نکلے دو قدم چاہیے تو بہن اگے آ گئی فرمایا میرے الویک حاجرہ نہیں میں زینب میرے الویک کے دس کون لتھے کہ کتنے لتھے میں صدقے ہوں فرمایا یہ پوچھ لیں کہ پھر سون جوڑی گھوڑیاں تو لہ گئی چاچی عبداللہ بن جعفر تیار دی نسل مک گئی ساورا بوا بند ہو کے ہانی دو تو گھرا پہ دے لہ پہ نیسین گھرا دا حد پکڑ کے دے لتھے کی تھے فرمائے نو مینہ تو بہر اتھے پھر دعا دے حد جائے سے الحمدللہ یا رب العالمین میرے امام حیران ہو کے دے تیرے پتر لہ پہ تو شکر ادا پہ کرنی ہے فرمائے شکری ادا پہ کرنی ہے اپنے پتران دے وعدے وفا ہوئے کہ میں فرمائے آخری ویلے میرے قدمت حق لا کے خیمے جو نکلوں لگے نے تو میں نہ گئے نے اما و نصیب واپس نہیں آپڑا تو میں نہ دیا نمہ دعا تو سکر نہیں ہے ساڑھا دل نے نا اکبر دی جاگیر ہے جیسے لانا ہے نہ مومنوں سے لبنا ہے ہم ساری کوشش ہے جاگیر اکبر کو باہر لگی شکر ہے میرے پتران دی مرضی پوری ہو نو میل کو باہر لگتے ہیں بہت رولیں دے رو کے فرمائے دن دی ان پتہ لگی کہ وقت کسی اور رستہ چھوڑ میں بھنائیں دی اللہ شاہ لے ہوں
ਮੇਰੀ ਸਹਿਲਾ ਕਹੀਏ ਹੁਸੈਨ ਪਿਓ ਟੁਰ ਜਾਣ ਤੇ ਫਿਰਾ ਪਿਓ ਨਹੀਂ ਜਾਣ। ਬਹੁਤ ਪਿਆਰੀ ਹੈ ਤੁਹਾਨੂੰ ਦੇ ਸਕੀਨਾ, ਤੁਸੀਂ ਰੋਜ਼ ਸਕੀਨਾ ਕੋਲ ਪੁੱਛਦੇ ਹੋ ਕਿ ਮੇਰਾ ਸੀ ਅੱਜ ਮੈਨੂੰ ਬਹਿਣ ਨਾ ਸਮਝ, ਅੱਜ ਮੈਨੂੰ ਧੀ ਸਮਝ, ਅੱਜ ਮੈਂ ਸਕੀਨਾ ਦੀ ਜਾਤ ਸਮਝ ਕੇ ਇੱਕ ਵਾਰੀ ਤੇ ਪੁੱਛਣਾ ਜ਼ੈਨਬ ਕਿਵੇਂ ਰਾਜ਼ੀ ਹੈ। ਪਰ ਮੈਂ ਇੱਕ ਵਾਰੀ ਨਹੀਂ ਲੱਖ ਵਾਰੀ ਪੁੱਛਾਂ, ਉਹ ਮੇਰੀ ਮੌਸਮ ਬਹਿਣ ਦੱਸ ਕਿਵੇਂ ਰਾਜ਼ੀ ਹੈ। ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੀ ਮੈਂ ਇੰਨੀ ਰਾਜ਼ੀ ਹਾਂ, ਜਿੱਥੇ ਲਹਿ ਗਏ ਉੱਥੇ ਪਏ ਰਾ। ਜਿਹੜਾ ਵਕਤ ਮੇਰੇ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਜਾਣ ਤੇ ਲਾਣੇ, ਜਾਣ ਤੇ ਤਲਾਸ਼ ਕਰਨ ਤੇ ਲੈ ਆਣ ਤੇ ਮੇਰੇ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਹਿੱਸੇ ਦਾ ਵਕਤ ਗਿਣ ਕੇ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਬੈਠਾ ਰਹੋ, ਮੈਂ ਤਨਵੇ ਦੀ ਰਵਾਂ। ਕਿਉਂ ਫਰਮਾਇਆ ਲਾਜ਼ੇ ਦੇ ਬਾਅਦ ਤੈਂ ਘੋੜੇ ਤੂੰ ਲਾਣੇ, ਇਹਨਾਂ ਕੜੀਆਂ ਪਾ ਕੇ ਮੇਰੇ ਤਕਲੀਫ ਕਰ, ਮੈਂ ਆ ਗਿਆ
ਕਰ ਦਿੰਦੇ ਹੋ ਕਿਵੇਂ ਨਹੀਂ ਪੀਏ ਜੀ ਅਦਰ ਨੌਕਰ ਦੀ ਖੈਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੇਰੀ ਨਿਭ ਜਾਏ ਆ ਗਏ ਹੋ ਫਰਮਾਇਆ ਅੱਬਾਸ ਆ ਗਿਆ ਉਹ ਮੈਂ ਸਦਕੇ ਹੋ ਕਿਉਂ ਤਕਲੀਫ ਕੀਤੀ ਜੇ ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ ਅੱਬਾਸ ਇੱਥੇ ਤਰਬੀ ਦਾ ਜੁਮਲਾ ਹੈ ਜਿਹੜਾ ਸ਼ਬੀਰ ਭਿਰਾ ਨੂੰ ਆਖੇ ਉਹਦਾ ਤਰਜਮਾ ਸੁਣਾਵਾਂ ਠੰਡਾ ਸਾਹਿਬ ਹਰ ਕਿਆ ਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਤੇਰੇ ਸਹਾਰੇ ਸਮਝਦੀਆਂ ਅੱਜ ਦੇ ਬਾਅਦ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਨੀਂਦਾਂ ਮੁੱਕ ਗਈਆਂ
کیوں فرمایا معصوم تو شرمندہ میں تھوڑی شہزادی نال وعدہ کر آیا زندہ لیا تو پانی لیا سن مک گئی میری زندگی میری لاش میں خیمے نہیں جانا پوری ہو جائے پھر شبیر عباس دی من کی لاش نہیں چاہیے خالی مشکیزہ تے دو من بازو یہ چاہ کے خیمے چاہے نہیں وہ علماء لکھ دینے کتنے بچے جناب عباس دے بازو بے کے مر گئے ہوں قیامت آئیے علی دی دھیرے وال کھلے ہویا پر میں نے لے آ لیا میرا لے گئے علم چکا کے اگر فلے نہ اتار دے میرا علم دار مر اس نے علی دی دھیر اور وہ کے پیدا دیئے میں کوئی نہیں نظام مند تو اٹھے بر کے آگے اور ہر کوئی خود ذمہ وارے میرا ٹور گیا زامن او میں سب کیا اتنے لاشا نہیں چاہیے باقی تقریباً ساری لاشا جا کے ان کے شہداء رکھی بیٹھے نے اگر تھوڑی جی ہمت ہے تو میں دو چار باتیں کر لوں گا چون پاسے لاشا رکھ کے درمیان چین بیٹھے نے جی وہ اجڑے چمن چماندی باندھ این میرے مظلوم امام لاشن حسرت نہ لکھے پتران دیاں بھیراوان دیاں مہمانہ دیاں نادانہ دیاں جوانہ دیاں کدر علم میں کدر بازو میں کدر گانے میں کدر سہرے آج مشکار لاشن دے لے کے پیدر میرا اللہ ہون راضی نہیں ہے آواز قدرت حسین مہمانہ میرا سب کچھ بچ گیا فرمائے مالک میرا سب کچھ بچ گیا ایک بار ایک میرا کی بچے ہاں میرا اللہ تو آپ سکنے سجاد بچا لے میرا اللہ میں تیری وحدانیت قسم میں اکبر دیا سونا فطر کو ہایا تھا تیرے واسطے سجاد بچایا تھا تیرے واسطے تیری وحدانیت قسم میں میرا اللہ میری سجاد نو ایتھے کر بلا چک لکھ واری مرنا سوکھا ہے ننگے سر پھوپھی ماما نال لا کے بدماشاں دے بھیڑ چوں لنگنا بڑا ہوتا ہے میرا اللہ اگر سجاد بچایا تھا تیرے دین دی خاطر توحید نے فخر کیتا ہے آؤ بے اولیاء صالحین دیکھو میرا بندہ حسین اس اوکھے موڑ تے بے کے میرے شکریہ ادا کرتا ہے اے ہے جس نے بنا کے میں فخر کیتا ہے اے ہے جس نے خلق کر کے میں تکبر کیتا ہے بڑا مانے اس بندے فرمیدن ہاں میں بہت مانے حسین یہ ملعون آدھے ہیں نہیں نہیں اگر اتنا مانے تھے ان یا زمادی میں میں آتا پھر تیرا شکریہ ادا کر اتمنہ میں صابر فرمیدن نے بھول گئے آدم نہیں حسین یوں نہیں یہ آہوش بطول پر مرد آدم اتام انسان سورے دی ستت در دیتی گر نہیں این سنت حیث بات مہور اور سنت پر میں گھنچو ایک درجہ سورے دی گرمی دا کھلے سورج کا رخ زمین والے پاسے ادھر سورج کی سوانا کا رخ پورے زمہرین پر فانی پورے ٹھنڈا ہوتا ادھر نار ری فلیکٹ ہو کے سوانا ٹکرا کے پھر زمین کے اندر ایک درجہ پھر بھی جیت ہاڑ کی گرمی نہیں برداشت کہ ملاؤں نہیں بنی سات ہے جتنا مانے کہ ستر دے ستر در دیکھو یہ سورج کے سوانا کا رخ پورے زمہرین والے پاسے نہیں سیدھا کر بلا دے لانا ڈائریکٹ گرمی حسین دے زخمی بدل دے پوے پھر تیرا شکریہ ادا کرے تو من سال صاحب آئے نازل رکبت حسین بھی جھوڑی چکا ہے اتے لکھے میں راضی ہوں نبی من گئے نہیں ولی من گئے ابلیس بھی آدھے سورج کی گرمی ناراضی ماں تیار ہے مظلوم کربلا جملہ کے کھوڑا لے تیری ہائے نکل جائے گی جس لکھنا تیار ہے ٹھڈا صاحب ہر کیا دے مالکہ جی میں دیلی ازما زینب لی بہن لے کے نیت نیت بہر نہیں آوانا آج میں حاضر مرحبا شبیر زلدرہ برابا دو
بحکم خدا سورج رخ بدلے، کھوڑا لیا دہ درجے تے سورج گرمی آئی، زمین کربلا دی تک گئی، ہوا تک گئی، فضا تک گئی، 20 درجے تے سورج دی گرمی آئی ہے۔ علماء نے کہے نے فرات دا پانی کھولن لگا، مچھلیاں تڑپ تڑپ کے ترن لگ پئی، 30 درجے تے سورج دی گرمی آئی ہے، کربلا دا میدان انگارے بن گیا، گھوڑیاں دے سما دی جلن دی بو آن لگ پئی، حیوان انسان تڑپن لگ پئے، اللہوان والحفیظ دی صداوا بلند ہو رہی ہیں، شفیع نگاہ ہے امامت نال کائنات دی ہلچل دیکھی، بارے لا حصے میرے دیے تے میرے بدن تے پا، اینا درد کوئی قصور نہیں۔ پھر با حکم خدا سورج دی گرمی سمٹ رکھی، اس طفے تے آئیے جس طفے تے حسین تے شفیع دا زور جنا ہے، ہن تہاڈے سامنے اسی اس نے سلام کرو گے عقیدت ودے گی جملے دے بعد، اے اس طفے تے حسین نے شفیع دا زور جنا 40 درجے تے سورج دی گرمی آئی، کربلا دا ٹبا ریت دا دہ دے انگارے دی طرح پڑ چکا، نظر نہیں دی رکدی اس ٹبے تے، 50 درجے تے سورج دی گرمی آئی تے زلجنا سجا پی جا، سم دے جل رہے نے تے جملہ جڑا علماء لکھے لکھدے نے اس اپنی حیوانی زبانی چ آکھے، ما اقصل حرارا، ہائے ڈاڈی گرمی ہے، یہ سجا پی جائے شفیر فرمے نے رازی ہیں ٹبا چھوڑ دے، مولا کی ہویا فرمایا تیرے پیر چاڑ نال میرے امتحان وچ فرق ہے، تو حیوان ہے میں امام ہاں، تیرا نہیں امتحان تے میرا ہے، حصے تے میرے بھی کر بھی جا، میں راضی نہ ادا، مولا ایک والی ماں فرمایا حکم کر دے مٹی با چھوڑ دے، حکم امام حکم خدا سمجھ کے وفادار جان والے گھوڑا ٹبے دولت ہے تے خیمے الموں کی پاس دو قدم ٹوٹتے ہیں تے ہنک مار دے، جن فریادی فریاد کر رہے ہیں پھر پیچھے مڑ کے ویکھدے بندے ملازم کچھ نہیں، میں روح ہوں کہ نور اسے لوگ پیشانی چلا،
ਇੱਥੇ ਇਸ ਲਈ ਰੀਸ ਮੰਨ ਗਏ ਨਾ ਲੈ ਮੈਂ ਮੰਨ ਗਿਆ ਇਹ ਹੋ ਰੇ ਉਹ ਹੋ ਰਹਾ ਨਜ਼ਰ ਰੁਕਾ ਤੁਮ ਹੁਸੈਨ ਦੀ ਝੋਲੀ ਚ ਰੁਕਾ ਉੱਤੇ ਲਿਖਿਆ ਮੈਂ ਰਾਜ਼ੀ ਹਾਂ ਨਬੀ ਮੰਨ ਗਏ ਵਲੀ ਮੰਨ ਗਏ ਬਲਕਿ ਅਰਸ਼ਾਂ ਤੋਂ ਆਵਾਜ਼ ਆਈ ਯਾ ਅਯਤੁਹਾ ਨਫਸੁਲ ਮੁਤਮਈਨਾ ਇਰਜਈ ਇਲਾ ਰੱਬਿਕੀ ਰਾਜ਼ੀਯਤਮ ਮਰਜ਼ੀਆ ਹੈ ਨਫਸੇ ਮੁਤਮਈਨਾ ਹੁਸੈਨ ਲੌਟ ਆ ਹੁਸੈਨ ਪਲਟ ਆ ਮੈਂ ਰਾਜ਼ੀ ਹਾਂ ਤੂੰ ਵੀ ਮੇਰੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋ ਐ ਜਿਸ ਨੂੰ ਲਾਮਾ ਇਕਬਾਲ ਲਿਖਿਆ ਖੁਦਾ ਬੰਦੇ ਸੇ ਖੁਦ ਪੁੱਛੇ ਟਕਰਾਈ ਥੋੜਾ ਜਿਹਾ ਹਰ ਕੇ ਆਇਆ ਸੁਣੀ ਜਿਵੇਂ ਚੌ ਸਾਲਾਂ ਦੀ ਧੀ ਆਇਆ ਸੁਣ ਕਿਸੇ ਨੇ ਸੁਣੀ ਤਰਕ ਨਹੀਂ ਸਕੀ ਨਫੇ ਅੰਮਾ ਇਹ ਆਇਤ ਉੱਥੇ ਪੜ੍ਹੀ ਹੁੰਦੀ ਹੈ ਜਿੱਥੇ ਮੌਤ ਯਕੀਨੀ ਹੋ ਹਾਂ ਬੇਟਾ ਮੇਰੇ ਬਾਬੇ ਪੜ੍ਹੀ ਹੈ ਜੀ ਮਾਂ ਸੁਣਾ ਅੰਮਾ ਮੇਰੇ ਬਾਬੇ ਨਹੀਂ ਬਚਣਾ ਠੰਡਾ ਸਾਹਿਬ ਹਰ ਕਿਆ ਦੀ ਅਕਬਰ ਨਹੀਂ ਬਚਾ ਸਕਦਾ ਕਾਸਮ ਨਹੀਂ ਤੂੰ ਕਿਵੇਂ ਬਚਾ ਸੀ ਜਿਹਨਾਂ ਦੀ ਤਾਰੀਫ ਤੇ ਨਿਗਾਹ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਹੱਥ ਬਣ ਕੇ ਦੀ ਉਹ ਪੁੱਤਰਾਂ ਮੈਂ ਧੀਆਂ ਪੁੱਤਰ ਨਾ ਬਚਾ ਸਕਣ ਧੀਆਂ ਪਿੜ ਜਾਣ ਧੀਆਂ ਪਿਓ ਨੂੰ ਬਚਾ ਲੈਂਦੇ ਕਿਵੇਂ ਮੱਕੇ ਦੀਆਂ ਗੱਲੀਆਂ ਕੁਫਾਰ ਮਾਰ ਗਿਆ ਨਾਨੇ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਮੇਰੀ ਜਿਹੜੀ ਦਾਦੀ ਜ਼ਹਰਾ ਹੈ ਨਾ ਬੁਰਕਾ ਪਾ ਕੇ ਗਈ ਜਾਈ ਕਾਫਰ ਮੁਸ਼ਰਕ ਲੈ ਕੇ ਤੈਨੂੰ ਹੁਣ ਛੱਡ ਦੇ ਕਲ ਮਾਰ ਲਿਆ ਸਾਂ ਛੋੜ ਦੇ ਕਾਫਰ ਪਿੱਛੇ ਹਟ ਕੇ ਕਿਉਂ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਨਿੱਕੀ ਜਿਹੀ ਧੀ ਬੁਰਕਾ ਪਾ ਗਿਆ ਅਮਾ ਧੀਆਂ ਪੜ ਜਾਣ ਪਿਓ ਪੜ ਜਾਂਦੇ ਰੁੰਨੀ ਵਾਲੀ ਰੋ ਕੇ ਦੀ ਉਹ ਕਾਫਰ ਮੱਕੇ ਦੇ ਆਣ ਇਹ ਸ਼ਾਮੀ ਮੁਸਲਮਾਨ ਨੇ ਇਹਨਾਂ ਕਿਸੇ ਦੀ ਧੀ ਦਾ ਹਿਆ ਨਹੀਂ ਕਰਨਾ ਅਮਾ ਤੁਸੀਂ ਕੋਈ ਮੈਂ ਨਹੀਂ ਦੋ ਅਮਾ ਮੈਂ ਕੋਈ ਮੈਂ ਨਾ ਚਾਹਨੀ ਮੈਂ ਆਖਰੀ ਮੇਰੇ ਬਾਬੇ ਨੂੰ ਮਿਲਣਾ ਮੇਰੀ ਸਹਿਣ ਦੇ ਨਾਲ ਫਿਜ਼ਾ ਬੋਲਾ ਫਿਜ਼ਾ ਜੀ ਆ ਗਈ ਮੇਰੀ ਧੀ ਨੂੰ ਚਾਹ ਇਸ ਨੂੰ ਬਾਬਾ ਮੇਰਾ ਕਿਤਨੇ ਕਰ ਬਣਾ ਦੇ ਜ਼ਵਾਲ ਉਹ ਜ਼ਰਾ ਹੱਥ ਖੜੇ ਕਰ ਥੋੜੇ ਜ਼ਵਾਲ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੋ ਭਾਈ ਜਾਓ ਕਰ ਬਣਾ ਅੱਜ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਂ ਕੋਲ ਦੁਬਾਰੇ ਮੰਗੋ ਛੋੜ ਦਿਓ ਬਾਕੀ ਤੋਂ ਹੋਰ ਕੋਈ ਬੀਬੀ ਪਾਕ ਕਰਮ ਕਰਦੇ ਬੀਬੀ ਪਾਕ ਕੋ ਚਲੇ ਜਾਵੇ ਕਰਾ ਜਿੱਤੇ ਵੀ ਉਹ ਮਰਿੰਦਾ ਰਹਿੰਦੇ ਦੀ ਬੇਦੀ ਜਾਓ ਕਰ ਬਣਾ ਜਾਓ ਮੇਰੇ ਛੇਵੇਂ ਬਾਦ ਸਫਰ ਮੈਂ ਤੇਰੇ ਨਮਕ ਨਾਲ ਖਾਣਾ ਖਾ ਲੈ ਪੈਸੇ ਬਚਾ ਕਰ ਬਣਾ ਜਾਓ ਮੰਗੋ ਜ਼ਮਾਨੀ ਸ਼ਬੀਰ ਦੀ ਮਾਂ ਕੋਲ ਮੈਂ ਸਦਕੇ ਉਪੋ ਮਾਲਕਾਂ ਦੀ ਮਨਜ਼ੂਰੀ ਨਾਲ ਦਵਾਰੀ ਹੈ ਪੈਸੇ ਨਾਲ ਨਹੀਂ ਦਵਾਰੀ ਮੇਰਾ ਸ਼ਬੀਰ ਖੁਦ ਨੂੰ ਸਬੇ ਕੋਲ ਅਸਬਾਬ ਸਬਬ ਪੈਦਾ ਕਰ ਜਿਹੜੀ ਜ਼ਵਾਰ ਮੈਂ ਚਲ ਜੇ ਤੁਸੀਂ ਮੇਰੀ ਤਾਇਦ ਕਰੋ ਖਿਆ ਦਿੱਲੇ ਜ਼ਿੰਦਗੀਆ ਉਹ ਸਾਹਮਣੇ ਮੈਦਾਨ ਮੈਂ ਜਿਹੜਾ ਨਕਸ਼ਾ ਦੇ ਨਿਕਲੀ ਇੱਥੋਂ ਖੇਮੇ ਚੋਂ ਦਾਦੀ ਪੋਤਰੀ ਨਿਕਲੀ ਚੌ ਸਾਲਾਂ ਦੀ ਮਾਸੂਮਾ ਨੂੰ ਪੈਸਾ ਚਾਹ ਲਿਆ ਆਲੀ ਆਖੇ ਇਸ ਨੂੰ ਬਾਬਾ ਮਿਲਾ ਕੇ ਮਾਸੂਮਾ ਨੂੰ ਚਾਹ ਕੇ ਬਿੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀਆ ਤੇ ਖਿਆਮ ਦੇ ਤਾਂ ਉੱਥੇ ਆ ਗਈ ਸਾਹਮਣੇ 36 ਮੁਲਕਾਂ ਦੇ ਬਦਮਾਸ਼ ਕਿਰਾਏ ਦੇ ਕਾਤਲ ਖੂਨੀ ਦਲੀਲੇ ਲਾਲਚੀ ਹਰਾਮੀ ਮਾਰੋ ਮਾਰੋ ਦੀਆਂ ਸਦਾਵਾਂ ਇੱਥੇ ਆ ਕੇ ਜ਼ਰੂਰ ਸਕੀਤਾਂ ਬੋਲ ਕੇ ਦੀ ਦਾਦੀ ਕਿਉਂ ਰੁਕੇ ਫਿਰ ਮੈਂ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾਦੀ ਬਾਬਾ ਕੋ ਨਹੀਂ ਮਿਲਦਾ ਤੁਸੀਂ ਹੁਕਮ ਕੀਤਾ ਮੈਂ ਹਬਸ਼ਾਂ ਹਾਂ ਮੈਂ ਦੌੜੀ ਖਾਤੇ ਪਾਓ ਮੈਂ ਨੌਕਰਾਨੀ ਮੈਂ ਤੇ ਤੁਰ ਪਈ ਇਹ ਬੇਗੈਰਤ ਲੋਕ ਨੇ ਮਾਸੂਮਾਂ ਮੈਂ ਤੁਹਾਡੀਆਂ ਜੁੱਤੀਆਂ ਦੀ ਵੀ ਨਹੀਂ ਤੁਸੀਂ ਕੁਰਾਨ ਨੇ ਨਾਤਕ ਦੀ ਸੂਰਾ ਕੌਸਰ ਕਿਸੇ ਨਜ਼ਰ ਹੱਥ ਤੋਂ ਲਾ ਦਿੱਤਾ ਬੀਬੀ ਮਰ ਜਾਂਦੀ ਬੀਬੀ ਵਾਪਸ ਤੁਰ ਚਲੀ ਜਿੱਦਣ ਕੀ ਆਦੀ ਅੱਛਾ ਦਾਦੀ ਤੁਸੀਂ ਮੈਂ ਥੱਲੇ ਲਓ ਮੈਂ ਮਾਰਨੀ ਆ ਬਾਬੇ ਨੂੰ ਸੱਤ ਜੇ ਕਦੀ 9 ਲੱਖ ਦੀ ਭੀੜ ਚ ਬਾਬਾ ਇੱਕ ਵਾਰੀ ਜਵਾਬ ਦੇਣ ਜੀ ਸਕੀਨਾ ਮੈਂ ਬਾਬੇ ਦਾ ਲਹਿਜਾ ਪਹਿਚਾਣ ਲੈ ਸਕ ਮੈਂ ਬਾਬੇ ਨੂੰ ਲੜ ਲੈ ਸਕ ਆਪਣੀ ਬੇਟੀ ਜ਼ਿਹਨ ਚ ਰੱਖ 4 ਸਾਲ ਦੀ ਬੱਚੀ ਹੋਵੇ ਤੇ ਪਿਓ ਤੋਂ ਨਿਕਲੀ ਹੋਵੇ
ਇੱਥੇ ਖਲਵਾਇਆ, ਜਿੱਥੇ ਖਲਵਾਇਆ ਉਸ ਜਗ੍ਹਾ ਦਾ ਨਾਮ ਹੈ ਮਕਾਮੇ ਸਕੀਨਾ। ਤੇ ਯਾਰ ਉਹ ਮੈਂ ਗੋਬੈਨ ਖੋੜਾ ਲਿਆ ਹੀ ਟਾਈਮ ਜਿਹੜਾ ਹੁਣ ਚੌ ਸਾਲ ਵੀ ਸ਼ਪੇਰ ਦੇ ਧੀਏ ਕਾਲੇ ਰੰਗ ਦਾ ਗਿਲਾਫ ਪਾਇਓ ਏ ਸੱਸ ਪੇਰ ਤਈ ਬੁਰਕੇ ਚ ਜਿਵੇਂ ਯਤੀਮ ਸਰ ਤੇ ਹੱਥ ਰੱਖਦੇ ਨੇ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਦੋਵੇਂ ਹੱਥ ਸਰ ਤੇ ਰੱਖਦੇ ਸਕੀਨਾ ਨੌ ਲੱਖ ਅਲਮੋ ਕਰਕੇ ਪਿਆ ਦੀਏ ਬਾਬਾ ਬੋਲ ਦੀ ਮਿਲਣ ਆਈਏ ਪਹਿਲੀ ਸੱਤ ਮਾਰੀਏ ਜਵਾਬ ਨਹੀਂ ਆਇਆ ਸੱਜੇ ਪਾਸੋਂ ਸ਼ਾਮੀ ਹੋਣਾ ਸਵਾਰ ਗੁਜ਼ਰਿਆ ਯਾਰ ਉਹਨੇ ਜਲੂਸ ਬਰਾਮਦੋ ਸੀ ਤੂੰ ਸਮਾਤਮ ਕਰ ਸੋ ਸੜੀਆਂ ਦੀਆਂ ਬਹਿਣਾ ਵੀ ਨਿਕਲ ਸਨ ਸਾਡੇ ਨਾਲੋਂ ਮਸਤੂਰ ਆਉਂਦੇ ਆਦਾ ਨੇ ਅੱਲਾ ਨਾ ਕਰੇ ਕਿਸੇ ਦੀ ਚੌ ਸਾਲਾਂ ਦੀ ਧੀ ਗੁੰਮ ਨਾ ਹੋ ਜਾਵੇ ਉਸ ਬੱਚੀ ਦੀ ਕੈਫੀਅਤ ਵੇਖੀ ਜਿਹੜੀ ਮਾਂ ਪਿਓ ਤੋਂ ਨੀ ਖੜਦੇ ਹੁਣ ਪਤਾ ਸਾਰੇ ਸ਼ੀਆ ਨੇ ਸਾਰੇ ਮੋਮਨ ਨੇ ਕੋਈ ਬਦਮਾਸ਼ ਨਹੀਂ ਕੋਈ ਸ਼ਰਾਬੀ ਨਹੀਂ ਲੇਕਿਨ ਖਬਰਾਈ ਬੱਚੀ ਜਲੂਸ ਕਦੀ ਸੱਜੇ ਪਈ ਸੀ ਕਦੀ ਖੱਬੇ ਕਿਸੇ ਨਾਲ ਸੀ ਚਾਚਾ ਮਾਮਾ ਕਿਦਾਂ ਹੀ ਮੇਰਾ ਬਾਬਾ ਦਿੱਤਾ ਹੀ ਮੇਰਾ ਸੁਣੀ ਮਾਈ ਜਿਹੜਾ ਬੱਚੀ ਨੂੰ ਵੇਖ ਲਿਆ ਸੀ ਚਾਹ ਕੇ ਪਿਆਰ ਕਰ ਸੀ ਐਲਾਨ ਕਰ ਸੀ ਕਿਸੇ ਦੀ ਬੱਚੀ ਏ ਇਸ ਰੰਗ ਦੇ ਕੱਪੜੇ ਪਾਏ ਹੋਏ ਰੋਂਦੀ ਏ ਜਿਹੜਾ ਵਾਰਸ ਏ ਜਲਦੀ ਪਹੁੰਚੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਫਿਤਰਤ ਹੁੰਦੀ ਏ ਮਾਂ ਪਿਓ ਤੋਂ ਨਿਕਲੇ ਬੰਦਿਆਂ ਕੋਲੋਂ ਪੁੱਛਦੇ ਨਾ ਮੈਂ ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ ਏ ਕੀ ਉਹ ਟਾਈਮ ਏ ਤ੍ਰੈ ਸਦ ਮਾਰੇ ਨੇ ਬਾਬਾ ਨਹੀਂ ਬੋਲਿਆ ਸ਼ਾਮੀ ਘੋੜਾ ਸਵਾਰ ਕੋਲੋਂ ਗੁਜ਼ਰਿਆ ਸੱਜਾ ਹੱਥ ਮੁੜ ਕੇ ਚ ਕੱਢ ਕੇ ਦੀ ਯਾ ਸ਼ੈ ਹਲ ਰਹਿ ਤਾਂ ਅਬੀ ਉਹ ਬੰਦਾ ਖੁਦਾ ਕਿਦਾਂ ਹੀ ਮੇਰਾ ਬਾਬਾ ਦਿੱਠੋ ਸਜਣਾ ਕਰਦਾ ਹੀ ਆਰਾਮ ਦਾ ਮਰ ਗਿਆ ਕੋਈ
ਜੇ ਫਿਰ ਕੁੱਤੇ ਦੇ ਬੱਚੇ ਤੀਰ ਮਾਰਦੇ ਆਣ ਜੇ ਹਲੇ ਤੇ ਫਿਰ ਦਿੰਦਾ ਉਸ ਉਧਰੋਂ ਤੀਰ ਆਉਂਦੇ ਆਣੇ ਘੋੜਾ ਭੱਜ ਕੇ ਆਪਣਾ ਪਾਸ ਅੱਗੇ ਕਰਦਾ ਸਜਿਓ ਤੀਰ ਆਏ ਨੇ ਭੱਜ ਕੇ ਖੱਬਿਓ ਆਏ ਨੇ ਭੱਜ ਕੇ ਜਦਨ ਸੱਜਾ ਪਾਸਾ ਤੀਰਾਂ ਨਾਲ ਪੋਰੋ ਹੈ ਵੱਤ ਖੱਬਾ ਚੱਕਰ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਜਦਨ ਦੋ ਪਾਸੇ ਆਮਦ ਭਾਈ ਤੀਰਾਂ ਦੇ ਮੇਲਿਆਂ ਦੇ ਪਰ ਲਾ ਗਏ ਉਸ ਵੇਲੇ ਸਈਆ ਸਈ ਦੇ ਜੋ ਸਾਲ ਚਾ ਜਦਨ ਸੁਲ ਜਨਾ ਮੇਰਾ ਦਾਦਾ ਭੱਜਦੇ ਘੋੜੇ ਤੋਂ ਮੂੰਹ ਦੇ ਬਾਹਰ ਲੱਥਾ ਹੈ ਉਸ ਦੌਰ ਦੇ ਸ਼ੀਆਂ
کہیں شمر بے غیرت بے حرمتی کرتا رہ گیا دوسری جگہ جتھے قتل ہویا اتھے نہیں پہنچی وہ میں سکتی ہوں جدھر میں پہلی والی گیا بھائی ذریعے مظلوم کربلا کی قبر کو تھوڑا جا باہر ہو اس کونے جالی لگی ہے جالی کے اندر سرخ لائٹ میں دیکھے بندے بڑا رو رہے ہوتے پر تھوڑا مار کے رو رہے میں اندر دیکھا کوئی قبر میں ایک پاکستانی کو پوچھا اے کیڑی جگہ میں کہ وہ جگہ جتھے پیو مرین تارے دی میں کیا میں انما پاکستانی ذاکرہ میں دس کتھے کھلوتی آئیو سا کیا ایک جگہ نہیں اٹھو تھی قریب دیا جتھو تھی شمر کا ہاتھ میں ڈال کدی شکیوان دی آئی کدی کھبیوان دی انما اتھے دی آئیے کدو شمر آگے امام حسین بادشاہ جو ہلی چھپچھایا دین الگلم میں کر دیا جنہاں حرام زادی آکے خنگور مارے مظلوم این بے کھیتے بے غیرت شمت خنجر آتے دین میرے امام حین بے غیرت کھلو گرد کون ہی رجبت حضرتی کیوں بلائی آئی بابر امام ملون نہ دیا بلائی نہیں رہنیا آپ پہ آگیا
Let's not do it.